ہک چھوٹی جئی نظم۔ نیلا رنگ اسمانیں کیتے، نیلا رنگ اسمانیں کیتے، چٹا رنگ اے تاریں کیتے، کالا رنگ اے اکھیں کیتے، رتا رنگ اے میندھیں کیتے، ساوا رنگ اے موریں کیتے، سارے رنگ ہن پھلیں کیتے، پھل ہن تیݙے پیریں کیتے۔ اور ہک ٻئی نظم۔ ہک لڑی اروار، چھی لڑیاں ہن پار، ست لڑیاں دا ہار۔ ہک لڑی اروار، چھی لڑیاں ہن پار، ست لڑیاں دا ہار۔ اور ہک لڑی ہے جیوݨ، چھی لڑیاں سنسار، ست لڑیاں دا ہار۔ اور ہک لڑی ہیں توں، ہک لڑی ہیں توں، چھی لڑیاں مسکار، ست لڑیاں دا ہار۔ اور ہک لڑی وچ میں، ہک لڑی وچ میں، چھی لڑیاں وچ یار، ست لڑیاں دا ہار۔ غزل دے کجھ شعر۔ سوٹی جیویں ڳاں تے چھاپی ڳئی اے، سوٹی جیویں ڳاں تے چھاپی ڳئی اے، اونویں میݙے ہاں تے چھاپی ڳئی اے۔ سوٹی جیویں ڳاں تے چھاپی ڳئی اے، اونویں میݙے ہاں تے چھاپی ڳئی اے۔ سوہݨے یار دے آوݨ دی کوئی خبر، پتہ ہے کیڑھے کاں تے چھاپی ڳئی اے۔ اور دنیا، دنیا جیڑھی ارباں سال پراݨی اے، مٹی دے ہک تھاں تے چھاپی ڳئی اے۔ اور ٻئے کجھ شعر کہ تیݙی سوہݨی لکار دے پھل، جیویں پہلی بہار دے پھل۔ تیݙی سوہݨی لکار دے پھل، جیویں پہلی بہار دے پھل۔ میݙیں اکھیں تے ہتھ رکھین تیں، میݙیاں اکھیں انار دے پھل۔ اور ساݙے سارے وسیب دے سکھ، ساݙے سارے وسیب دے سکھ، خواجہ سئیں دے مزار دے پھل۔ اور اپݨے قبریں تے نسرے ہوئے، اساں اڄ دی ݙینہوار دے پھل۔ اور ٻئے کجھ شعر۔ جی ہاں۔ کہ میں سمندر دے زور مارے ہن، ترے شعر ہن مرشد۔ کہ میں سمندر دے زور مارے ہن، اپݨے اندر دے چور مارے ہن۔ اوکوں دھرتی دی بد دعا لڳسی، جئیں وی ہرݨ تلور مارے ہن۔ مہربانی سئیں۔ اوکوں دھرتی دی بد دعا لڳسی، جئیں وی ہرݨ تلور مارے ہن۔ اور خط سراݨے دے ہیٹھ لاتھا ہئی، تساں بکسے پھلور مارے ہن۔ اور نہر دی کندھ دے چھاتر وݨ جئیں چوری کپ تے ویچن۔ نہر دی کندھ دے چھاتر وݨ جئیں چوری کپ تے ویچن۔ میں آدھاں اوں بندے اپݨے ݙوترے پوترے ویچن۔ نہر دی کندھ دے چھاتر وݨ جئیں چوری کپ تے ویچن۔ میں آدھاں اوں بندے اپݨے ݙوترے پوترے ویچن۔ اور اساں پیرو راݨے اپݨا گھر دا ݙدھ نی ویچا۔ ساݙے کئی سرداریں اپݨے چٹے پٹکے ویچن۔ اور نانی ٻڈھڑی تیݙا پھلا پچھیں کاں ہے چاتا۔ نانی ٻڈھڑی تیݙا پھلا پچھیں کاں ہے چاتا۔ پہلے لوکیں اپݨے من دے کعبے قبلے ویچن۔ اور ٻاہر دے ہر اوں بندے کوں ہݨ دیس نکالی ݙیوو۔ ساݙی وسوں دے جئیں دریا مچھاں پنگے ویچن۔ اور آخر تے کجھ شعر کہ ساݙے کیتے ایہا ڳالھ وی تھوڑی کائنی۔ ساݙے کیتے ایہا ڳالھ وی تھوڑی کائنی۔ سک دی ول توں کچی دلڑی تروڑی کائنی۔ اور تساں اینجھیں جڳ تے ہک وی عشق نی کیتا۔ تساں اینجھیں جڳ تے ہک وی عشق نی کیتا۔ تساں انگل ماکھی دے وچ ٻوڑی کائنی۔ اور کھسا سی تے روغن کیتے ہار بݨائے می۔ کھسا سی تے روغن کیتے ہار بݨائے می۔ ݙنگی تھئی ہوئی چنج تلوار دی جوڑی کائنی۔ اور یار دے ٻاجھوں کھیر دا گھٹ وی کوڑا لڳے۔ یار دے ہتھوں اک وی ملے کوڑی کائنی۔ اوندی کنڈ تے عربی گھوڑے ان درکائے وے۔ اوندی کنڈ تے عربی گھوڑے ان درکائے وے، جیندے گھر اچ سیویں آلی گھوڑی کائنی۔ آخر تے یار اچھا ہے یار۔ یار اچھا ہے یار۔ سر گیت، شمیل بھائی دا حکم ہے۔ سر گیت خوشاں بھاڳ تے سکھ چین تیݙے نین۔ سر گیت خوشاں بھاڳ تے سکھ چین تیݙے نین۔ جیوݨ دے رنگیں نال رنگے پین تیݙے نین۔ پاتی ہے جݙاں جھات میں ہاں وچ تاں میݙی جان۔ پاتی ہے جݙاں جھات میں ہاں وچ تاں میݙی جان۔ جے تائیں نظر ڳئی ہے نظر عین تیݙے نین۔ اور چلکار ہے چیڑیں دا تیݙی ہوند دے صدقے۔ چلکار ہے چیڑیں دا تیݙی ہوند دے صدقے۔ وسدیں ہوئیں وستیں دی وسوں تھین تیݙے نین۔ اور جھوکیں تے رچی پئی ہے تیݙے لمس دی خوشبو۔ جھوکیں تے رچی پئی ہے تیݙے لمس دی خوشبو۔ سرمی دے پھلیں نال نسر عین تیݙے نین۔ اور لڳدا ہے میݙی جان ہݨے جان کڈھیندن۔ شہباز تیݙی خیر کیہو جھین تیݙے نین۔ جمشید بھائی دا آخر زیادہ تھی ڳن بس۔ او مئی ٹالھی آلی نظم کہ مئی ٹالھی، مئی ٹالھی۔ ویسے میݙی مسز کوں نظم نہیں بھاندی، پتہ نہیں تہاکوں کیوں بھاندی۔ مئی ٹالھی، مئی ٹالھی، جی میݙا ٻچڑا، ڳیرے تیݙے نوکر، چیڑاں تیݙیاں ٻانھیاں، ٹنگوں اتے ماکھی، ٻور ݙیوے راکھی، ساوا تیݙا بوچھݨ، چھاں تیݙی گھاٹی، لڑیں اتے پینگھاں، پینگھیں اتے یاداں، یادیں اچوں چہرہ، چہرے اتے چوݙی، چوݙی پیریں چنتے، چنتیں اندر بھالاں، بھالیں اندر رستے، رستیں اتے اکھیں، اکھیں تیݙیاں ٻڈھڑیاں، ہا میݙا ٻچڑا۔ مہربانی۔